تحدي الطقطقة، ان شاء الله يكون جميل جدا، واعطوني لايك. ما هكمل لأنه الحين شان تجي يقولون، بس الحين بسوي لكم تحدي بعد هذا التحدي. افتحوه. طيب يلا التحدي الحين بوريك فيه. يلا 1 2 3. أول شي هذه اللي هنسويه اليوم، إني أركب على هذه. بعد هذه نقفل كذا، نسوي لكم التحدي الحين وإن شاء الله تكون جميلة جدا. أسوي كذا، يلا 1 2 3. واو مرة صعب.